كده بقى يا حبايب قلبي، بعد ما خلصت الدنيا مش قادره اقول لكم، مسكت الستاره بتاعه البلكونه نزلتها هي وغيرتها خالص، وجبت واحده جديده خالص. بس بصراحه انا مش عارفه النوعيه ديت، انا اسفه لبشاعه الصوت بصراحه عشان انا على الشارع. بالله عليكم تقولوا لي، انا مش عارفه النوعيه دي حلوه ولا ايه الدنيا. انا بصراحه جايباها جاهزه، انا والدي جايب لي واحده بصراحه كان عاملها لي كده، بس انا بصراحه عملتها بمسبك دلوقتي. بحس لما ابقى اعمل لها حاجه ان انا امسكها الصوت فظيع، معلش هو ده اللي احنا عايشين فيه هنا، هو ده اللي يسكن فيه على الشارع. شايفين يا جماعه الستاره شكلها حلو ازاي، جميله جدا ما شاء الله، هي حلوه عاجباني، بس انا حاسه انها كشفاني يعني. انتوا لو تعرفوا حاجه تانية عرفوني برضو حبايب قلبي. ومسكت الشيش بقى رحت مصبيناه، جبت حبه شاور ورحت مخليه حاجه تانية. اعملوه جربوه بالطريقه دي، جميله جدا، شاور جميل جدا بيخلي ريحه الشيش حلوه.